مدخوان یزید عمر تا رسوی شم بدبخ لعین خیبر تا رسوی داہی رسا پدرانا سپکا او سپک دران کی غر وزر او وزر غر ترسوی حکمران چپا مثال دویم حجاج وی دا حریص پیغمبر ترسوی درباری شاعر بلان دیگڑی خڑپوسی عبداللہ با اللہ انور تارسوی صلد خلیل زیر دا عیسیٰ ابن مریم خاتب الرسول یہ محمد نبی سرورا صلد خلیل زیر دا عیسیٰ ابن مریم خاتب الرسول یہ محمد نبی سرورا یا امور لتانا شو وزرتا دا مکان لری یا دلا مکان شو عنوان دلا مکان لری یا حد اوسط کو اعتراض پا مسلمان لری یا پا ملتقا دا کبریا سر قائم یا شوی دا وحدت پا نور کی نور دا زڑگی سرا نور دے پاس دا عرش زلی دلو مقدم آخر الزمان پا دنیا کی معتبرا بند پرا کروزار منصب دا رسالت شلو بند پرا کروزار منصب دا رسالت شلو اے نبی ظاہر دے دا لولا کا نصب قد شلو پاس دے دا وحدت ففلک ورد شاریت شلو تلو یارنا نو تلو یارنا دا شرک و کفر دا تورتم خیجی تجلی دے ارسعت دا سپین بشرا سوال دا خلیل زیر دا عیسیٰ ابن مریم خاتب الرسول یہ محمد نبی سرورا کلا دا یوسف پا صورت میاشت دا کنعان شی کلا دا یوسف پا صورت میاشت دا کنعان شی کلا دا عیسیٰ پا شکل پورتا ترسمان شی کلا دا زبیخ پا شان زبیخ حر زمان شی کلا کعبہ نو کلا کعبہ دا اس جدول کا آدم زیا سار دا نور دے دا بابا بل بشرا سوال دا خلیل زیر دا عیسیٰ ابن مریم خاتم الرسول یہ محمد نبی سرورا بس کا عبداللہ چتا منصور پشان پدار نشی اے لبی دا غالیا خط دا آفت نشی وزن دی بانا دا مودعی دا کرامت نشی یاد دا دانی دا دمنو کا دا بلاعت نشی زرزلاکت پا فصاحت کی محترم دغا فصاحت بدر لعورشی دلاورا سوال دا خلیل زیر دا عیسیٰ ابن مریم خاتم الرسول یہ محمد نبی سرورا